مهينو ڪتيء جو آيو آيو. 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 جاڳڻ جو ڪيو سايو. ها جاڳڻ جو ڪيو سايو. واري جاوان بلهاري جاوان. واري واري جاوان بلهاري جاوان. مهينو ڪتيء جو آيو آيو. مهينو ڪتيء جو آيو آيو. اوم نمو ڀڳوتي واسوديواي. اوم نمو ڀڳوتي واسوديواي. اوم نمو ڀڳوتي واسوديواي. اڌياء ٽيون، ستيه ڀاما جو اهنڪار ڀڃڻ. ستيه ڀاما کي ڏاڍو اهنڪار هيو ته مان ڀڳوان شري ڪرشن جي سڀ کان پياري راڻي آهيان. ڀڳوان شري ڪرشن ستيه ڀاما جي اهنڪار کي ڀڃڻ لاء هڪ ليلا رچي ۽ شري نارد منيء کي پريرڻا ڪئي. ڀڳوان شري ڪرشن جي پريرڻا سان مهرشي نارد سرڳ جو سير ڪندو اندرپوريء ۾ اچي پهتو. راجا اندر انهن کي يٿا يوگيه آسڻ تي ويهاري هٿ جوڙي پرڻام ڪيو. شري نارد منيء به کيس آسيس ڏني. راجا اندر منيء جو آدر ڀاء ڪري وينتي ڪئي ته هي مني مهاراج! منهنجا وڏا ڀاڳ آهن جو اڄ توهان جو درشن ڪري ڪرتارٿ ٿيو آهيان. هاڻي ڪا آگيا ڪيو. مهرشي نارد چوڻ لڳا ته هي ديويندر! توهان وٽ ڪلپ ورڪش آهي، انهيء جا مون کي گل کپن، انهيء ڪري منهنجو توهان وٽ اچڻ ٿيو آهي. راجا اندر منيء جي آگيا مڃي هڪدم ڪلپ ورڪش جا گل گهرائي ڏنا. مهرشي نارد اهي گل کڻي سڌو دوارڪاپوريء ۾ شيام سندر ڀڳوان جي مها شوڀنيڪ درٻار ۾ اچي پهتو. ۽ مٿو ٽيڪي ٻئي هٿ جوڙي اهي گل ڀڳوان جي اڳيان ڀيٽ رکيائين. ڀڳوان شري ڪرشن انهيء ڪلپ ورڪش وارا سڀئي گل رڪمڻيء کي کڻي ڏنا. تنهن کان پوء مهرشي نارد کي ستيه ڀاما ڏي موڪلي پنهنجي ليلا آرنڀ ڪئي. شري نارد مني ستيه ڀاما جي محلات ۾ آيو ۽ کيس چيائين ته هي ستيه ڀاما! ڇا توکي خبر آهي ته مان راجا اندر جي نگريء مان جيڪي ڪلپ ورڪش جا گل کڻي آيو هوس، اهي شيام سندر شري ڪرشن ڀڳوان سڀئي کڻي رڪمڻيء کي ڏنا. تون ته چوندي آهين ته مان شيام سندر ڀڳوان کي ڏاڍي پياري آهيان. شري نارد منيء جي اها ڳالهه ٻڌي ستيه ڀاما ويچار ۾ پئجي وئي. ايتري ۾ شيام سندر ڀڳوان به اتي اچي براجمان ٿيو. پر ستيه ڀاما اهڙو ڪڇي جهڙي ڀت. اک کڻي نهارڻ ته پري رهيو پر منهن مان اکر به نه پيو نڪريس. تنهن تي ڀڳوان شري ڪرشن چيو ته هي پياري! ڇو اڄ توکي ڇا ٿي ويو آهي؟ جو ڳالهائڻ ته پري رهيو، پر نيڻ کڻي نهارين به نه ٿي. ستيه ڀاما چوڻ لڳي ته هي سائين، توهان ته منهن جا مٺا آهيو. مهرشي نارد جيڪي ڪلپ ورڪش جا گل توهان کي ڏئي ويو، اهي توهان سڀ رڪمڻيء کي ڏنا. ڀڳوان چوڻ لڳا ته هي پياري، بس ان خسيس ڳالهه تي ايڏي ڪاوڙ کڻي ڪئي اٿئي. هاڻي اٿ ته مان توکي راجا اندر کان سڄو ڪلپ ورڪش وٺي ڏيان. ڀڳوان جي چوڻ جي دير هئي، هڪدم گرڙ اچي ويو. ٻئي گرڙ تي چڙهي اندرپوريء ۾ اچي پهتا. شري ڀڳوان کي آيل ڏسي، راجا اندر ديو آسڻ تان اٿي، اچي پرڻام ڪري، اندرپوريء ۾ اچڻ جو احوال پڇيو. ڀڳوان چيس ته هي اندر! مان تو وٽ ڪلپ ورڪش وٺڻ واسطي آيو آهيان، ڇو جو ستيه ڀاما کي هڪڙو يگيه ڪرڻو آهي، جنهن ۾ اسان کي ڪلپ ورڪش جي گلن جي گهرج آهي. راجا اندر چيو ته هي ڀڳوان! اهو ڪلپ ورڪش اندرپوريء جو شان آهي، سو مان اهو توهان کي ڪيئن ڏئي سگهندو آهيان؟ شري ڀڳوان اندر کي اهنڪار ۾ ڀريل ڏسي، ان جو به اهنڪار دور ڪرڻ لاء چيو ته هي اندر! جي تون اهو ڪلپ ورڪش اسان کي خوشيء سان نه ڏيندين ته مان اهو ڪلپ ورڪش زوريء به کڻي ويندس. تنهن تي اندر چيو ته هي پرڀو! ان جي رڪشا جو ڀار منهنجي مٿان آهي، سو ان کي پراپت ڪرڻ لاء توهان کي مون سان يڌ ڪرڻو پوندو. تڏهن شري ڪرشن ڀڳوان ۽ اندر ۾ يڌ ٿي، جنهن ۾ شري ڀڳوان اندر کي هارايو ۽ جيئن اندر مٿان پنهنجو سدرشن چڪر هلايو ته ديوتائن جي ماتا ادتي اچي شري ڀڳوان کي وينتي ڪري سدرشن کي موٽايو ۽ چيو ته هي پرڀو! توهان بلاشڪ اهو ڪلپ ورڪش کڻي وڃو. جڏهن ستيه ڀاما جو يگيه پورو ٿئي ته واپس اندرپوريء کي موٽائڻ جي ڪرپا ڪندا. ديوراج اندر به دل ۾ پشچاتاپ ڪري ڀڳوان جي چرڻن تي ڪري پيو ۽ ٻئي هٿ ٻڌي وينتي ڪرڻ لڳو ته هي پرڀو! سڀ ڪجهه توهان جو آهي، توهان کي جيڪي به کپي بلاشڪ کڻي وڃو. شري ڪرشن ڀڳوان ديوراج اندر جي ڀل بخشي ۽ ڪلپ ورڪش جڙ سوڌو پاڙ کان پٽي ستيه ڀاما سان گڏ گرڙ تي چڙهي دوارڪا پوريء ۾ ستيه ڀاما جي محلات ۾ آيا ۽ اتي اتم اسٿان تي اچي ڪلپ ورڪش پوکيائون. ستيه ڀاما ڪلپ ورڪش جو مهان شوڀنيڪ وڻ محلات ۾ ڏسي گد گد ٿي ڀڳوان کي چوڻ لڳي ته هي سوامي! مون کي سڄيء ترلوڪيء جو ناٿ توهان جهڙو تيجسوي پتي مليو آهي. هاڻي توهان ڪرپا ڪري مون کي ڪا اهڙي يڪتي ٻڌايو جو مان جنم جنم ۾ توهان جي داسي ٿي رهان. ڀڳوان چوڻ لڳا ته هي پياري! انهيء جو مان توکي هڪڙو سولو اپاء ٻڌايان ٿو. جنهن ڪري جنم جنم ۾ مان تنهنجو پتي ٿي رهندس. تون شري نارد منيء کان هن ڪلپ ورڪش جي پوڄا ڪري يگيه ڪراء ته تنهنجي منوڪامنا پوري ٿيندي. شري ڀڳوان کي ته اها ليلا ڪرڻي هئي، سو ان وقت ئي مهرشي نارد مني به نارائڻ نارائڻ ڪندو محلات ۾ اچي پرگهٽ ٿيو. جنهن کي ڏسي ستيه ڀاما وينتي ڪئي، هي مني مهاراج! مون کي اهڙو يگيه ڪرايو، جنهن جي ڦل سوروپ شري ڀڳوان رڳو منهنجا ٿي رهن. شري نارد منيء ڀڳوان جي ليلا سمجهي ويا ته هو ستيه ڀاما جو اهنڪار ڀڃڻ ٿا چاهين. هو هڪدم راضي ٿي ستيه ڀاما کي چيو ته پهريان سنڪلپ ڪري مون کي من گهري دڪشڻا ۾ اها شيء ڏيو جيڪا توهان کي سڀ کان پياري هجي. ستيه ڀاما اهنڪار ۾ اچي چوڻ لڳي ته هي مني مهاراج! مون کي شري ڀڳوان کان پياري ٻي ڪا به شيء ڪونهي. شري نارد به کڻي هڪدم هاء ڪئي ۽ چوڻ لڳا ته واهه واهه ڏاڍو سٺو ٿيو جو منهنجو هتي اچڻ سڦلو ٿيو. پوء ستيه ڀاما سنڪلپ وٺي مهرشي نارد کي ڀڳوان ارپڻ ڪري ڏنو. ترلوڪي ناٿ جي ليلا انوسار شري نارد مني به شري ڪرشن ڀڳوان کي پاڻ سان وٺي اتان هلڻ لڳو. تڏهن شري رڪمڻي، جامونتي ۽ ستيه ڀاما چوڻ لڳيون ته شري ڪرشن بنا اسان ڪيئن رهنداسين؟ نارد کي هٿ جوڙي وينتي ڪرڻ لڳيون ته مني مهاراج! ڪرپا ڪري اسان کي پنهنجو پراڻ پيارو پتي موٽائي ڏيو. ستيه ڀاما چوڻ لڳي ته جنهن جي پراپتيء يعني شري ڀڳوان کي هميشه پائڻ لاء مان پوڄا ڪئي، اهي شري ڀڳوان مون کي موٽائي ڏيو، مون کي پوڄا، يگيه ناهي ڪرائڻو. شري نارد چيو ته هي ستيه ڀاما! توهان شري ڀڳوان کي مون کي سنڪلپ ڪري دان ۾ ڏنو آهي، ان ڪري هو هينئر منهنجا سيوڪ ٿي رهندا. ستيڀاما جو اهنڪار دور ٿي ويو. هوء روئڻ لڳي ۽ شري نارد منيء کي هٿ جوڙي وينتي ڪرڻ لڳي ته مان اهنڪار ڪري هي نه ڪرڻ جهڙو ڪم ڪيو آهي. توهان ديالو آهيو، سو مون کي منهنجو پراڻ پتي موٽائي ڏيو. شري نارد کلي چوڻ لڳا ته هي ديوي! دان ۾ مليل توهان جو پتي توهان کي انهيء شرط سان واپس ڏيندس، جڏهن شري ڀڳوان جي وزن جي برابر مون کي ڪا وستو توري ڏيندا. ستيه ڀاما کي وري اهنڪار جاڳيو ۽ اهنڪار ۾ چوڻ لڳي ته هي مهرشي! مان توهان کي ايترو ته سون، هيرا، موتي ڏيندس، جو توهان سوچي به نه سگهندا. هن جو اهنڪار ڏسي شري نارد ۽ ڀڳوان من ئي من ۾ مسڪائڻ لڳا. شري نارد جي ڳالهه مڃي ستيه ڀاما تاراجيء جي هڪڙي پڙ ۾ شري شيام سندر ڀڳوان کي ويهاريو ۽ ٻئي پڙ ۾ بي شمار ڳهڻا زيورات وڌا ته به ڀڳوان وارو پڙ مٿي کڄي نه سگهيو. ستيه ڀاما روئي ڪري شري ڀڳوان کي وينتي ڪرڻ لڳي. جڏهن شري ڀڳوان ڏٺو ته هاڻي ستيه ڀاما جو اهنڪار دور ٿيو آهي ته ستيه ڀاما جو دک دور ڪرڻ لاء شري رڪمڻيء کي اشارو ڪيو، جنهن هڪڙو تلسيء جو پن کڻي اچي سامان واري پڙ ۾ وڌو ته ڀڳوان وارو پاسو هڪدم هلڪو ٿي پيو. بس پوء ته نارد مني به ڀڳوان کي نمشڪار ڪري ديولوڪ وڃي پڌاريا ۽ ان ريت شري ڀڳوان ستيه ڀاما جو اهنڪار دور ڪري ڪلپ ورڪش ساڳيو اندر لوڪ ۾ اسٿاپت ڪيو. هتي شري پدم پراڻي ڪارڪت مهاتم نالي ٽيون اڌياء پورو ٿيو. بولو ڪارڪت ڀڳوان ڪي جئي. شيام سندر ڀڳوان ڪي جئي. اوم جئي ڪارڪت ڀڳوان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. جيڪو تنهنجو ورت رکي ٿو، جيڪو تنهنجو ورت رکي ٿو، پائي پد نروان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. مهينو سڄو جو صبح سوير ٿو اٿي ڪري اشنان. سوامي اٿي ڪري اسنان. تن من جا دک دور ٿين سڀ، تن من جا دک دور ٿين سڀ، پائي ديا جو دان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. نام دان سان ٺهي وڃي ٿو. بگڙيل ڀاڳ مهان. سوامي بگڙيل ڀاڳ مهان. سڪ شرڌا سان ڪٿا ٻڌي جو، سڪ شرڌا سان ڪٿا ٻڌي جو، پائي سو آتم گيان. سوامي جئي ڪار. شو شنڪر ۽ پاروتيء جو پٽ آهين بلوان. سوامي پٽ آهين بلوان. ناس ڪيو هو تارڪاسر کي، ناس ڪيو هو تارڪاسر کي، پنهنجو وڌايو شان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. رشي مني ۽ ديو سڀيئي ڌارين تنهنجو ڌيان. سوامي ڌارين تنهنجو ڌيان. تلسي بڙ ۽ پپل پوڄي ٿا، تلسي بڙ ۽ پپل پوڄي ٿا، ڪن تنهنجو گڻ گان. سوامي جئڪار ڪت ڀڳوان. جل ۾ واسو ديو ڪري سڀ، ڪن تنهنجو سنمان. سوامي ڪن تنهنجو سنمان. مهينو سڄو ڀڳتن لاء ڄڻ ٿي، مهينو سڄو ڀڳتن لاء ڄڻ ٿي، جڳ ۾ پارس سمان. سوامي جئڪار ڪت ڀڳوان. صبح شام جو ڪري آرتي، هٿ جوڙي انسان. سوامي هٿ جوڙي انسان. هن تي داتا پاڻ اداسي، ان تي داتا پاڻ اداسي، مهر ڪري مهربان. سوامي جئڪار ڪت ڀڳوان. اوم جئڪار ڪت ڀڳوان. سوامي جئڪار ڪت ڀڳوان. جيڪو تنهنجو ورت رکي ٿو، جيڪو تنهنجو ورت رکي ٿو، پائي پد نروان. سوامي جئڪار ڪت ڀڳوان. اوم جئڪار ڪت ڀڳوان. اوم جئڪار ڪت ڀڳوان. بولو ڪارڪت ڀڳوان ڪي جئي. شام سندر ڀڳوان ڪي جئي.